الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال الله تبارك وتعالى: وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لو تعلمون ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الدنيا خلقت لكم وأنتم خلقتم للآخرة. أو كما قال صلى الله تعالى عليه وسلم. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى آل طاعتك أجمعين. وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. الله تبارك تعالى فرمو قرآن مجید اسمز حکم حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم: وذکر فإن الذکرى تنفع المؤمنین. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو نصیحت فرماون واز فرماون ایمان والن بے شک تو پز پٹ یقیناً ایمان والن چھ نفع واتن یم سات تم نصیحت بوزن چھ. قرآن پاک چھ اچھ نصیحت ہی ہوت احکامات تس قرآن پاکس منس مگر احکامات ہند آیے کریم چھ واریا کم زیاد پہن آیے کریم چھ مشتمل واز نصیحت اس پیٹھی. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ چھ
أكيس كتاب مز فرماون يوس كتاب إلهامي كتاب شو أصول تفسير كيس موضوع سبيت كتاب شنا الفوز الكبير في أصول التفسير تمي تاتمز فرماون پانچن قسمن علوم شو قرآن مجيد اسمز آخ علم شو علم الأحكام يشمل أحكامات الله تعالى بيان فرمين عقيدك بيان تش تتمز حلال حرامك بيان تش تتمز نماز پڑھو زكاة ديو روزدر روجو پوز بنيو ظلم مكريو كين شراب مچريو چور مكريو عبد غبت مكريو یہ گو علم الأحكام يس حكم جد الله تبارك تعالى عقائد كريو درست لا تعبد الشيطان شيطان سن عبادت کر جو نکے دویم موضوع چھ قرآن پاک اس مس اعتراض ان جوابات لوکش اعتراض کرن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن ساتھ اس تین جس نبوت اس اعتراض کرن کن ساتھ اس قرآن مجید اس اعتراض کرن جن سے چھن خدا سن کتاب کیں یا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لست مرسلا تو شن مرسل کے یہ جن اعتراضن اور جواب دیون اللہ تبارک تعالی فرموک یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین یاسین اے ٹاٹی پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ شوہاں تونجس نبوت اس چاہ جم انکار کرن ہم چاہ دبن تو شون رسول کیا نعوذ باللہ من ذالک والقرآن الحکیم قسم ہو شم حکمت والی قرآن قسم ہوئی تھا شو فرماون انک لمن المرسلین بے شک دو پیس پیٹ تیشو مرسلوں منسل تيشو انبياء علم الصلاة والسلام ومرز بلکہ تهين سردار شو سيد المرسلين لقشا ونن پانجس پانس سجوائد پیٹ تيشو ونن تيشو دلق هرگز اسجل شو قسم حايد فرماون على صراط مستقيم تيشو سجوائد پیٹ يمجا قرآن مجد سے اعتراض کرن دبن شو پانے بناون صاحب کلام پچھ سوس لکھناون صاحب صاحبن اتھی نا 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 اشن تہند کلام کیا تنزیل العزیز الرحیم اس قرآن مجید نازل کرمت پروردگارن تیمس آخ نام مبارک سال عزیز غلب وول طاقت وول شان وول عظمت وول عالم میرا درد میں ویران کند اکی سیکنڈ اس مجھے کہ سیر سی آل مستہو بالا کر کہی تھا اس نے بقایا بنیلی ہیٹس لگن شہرن شہر چھو تباہ گسن یہ چھنا اصل بنیل کی ہیں یہ چھو اشارہ ہیو کرن پروردگار ہاون پنن مدن اسو میں قدر طاقت چھ پنن جن بنائے دنیا والے مضبوط مکان آرکیٹیکٹ تو انجنیر سے گارنٹی یہ مکان سکنے کی سید کی ہیں مگر بنیل تھو اس نے بقایا اللہ تعالیٰ بچین بنیلیو نش اور آگز دو برونٹی آو وارہن ملکن بنیل آج شو میڈیا میڈیا شاون سوری انڈونیشیا اس مجھ کیا گدر ہوتا ہے استغفر اللہ سکول ان سکول پی وش بچی تی موی تیتی مجھ ترک اس مجھ آو بنیل اما بنیل کیا ہے زیوان آت کیا دلیل چھو بنیل چھو بنیل چھو حدیث پاک اس موضوع آخر زمانے ہم گئے سن زیادہ بنجل لے کیا جی کسن بنجل زمین اس کیا دلیل گئی بنجل گئے سن زیادہ کو زیادہ سینسدان ونجن نے کی ہنتی ونجن صرف کی بنجل جی کسن مگر حدیث پاک اس موضوع آخر زمانے ہم گئے سن زیادہ بنجل کیا جی یہ لی زمین اس پر زیادہ گناہ گسن اصل سبب آش گناہ حدیث پاک اس موضوع یلی زمین اس پر گناہ گسن جی زبردست زمین چونن پروردگار اس یا رب می دی اجازت بن ننگلا وخنو انسان دبن میں کس چوچن
تنقص كيا كيا مش مضبوط مكان وشن تم لكين شراب چيتن بيچن كيرتن مش ما جو پتا طاقت وو روب تي چه وشن چون خالق تو مالك چه وشن چه چه اكس الله تعالى قدرت تنس قدرت استحاد چه سچ عزيز زبردست غلب وول زبردست شان بول مگر رحیم تش دیل دیون دبن بند وشو پھرن واپ این واپس موقع دی موستا ہے پکڑ کرو سن جل جل کی فرمو کہ زمین اس کیا گسن بنیل اللہ تعالی ترائی ناراضگی نظر نظر معمولی آخ نظر ات کر ترائی نظر زمین ایک نظر نظر برداشت کرت کی یہ تت اللہ کس کو ذرا سا نظر استران پروردگار اس طرح شان چھ تات زمین سے نٹ یہ کٹ کان شان بڑ عظمت وول کم بڑ بادشاہ اس آسن پتہ اس کان کو نظر تراون غلام رس نٹ وتن تشن پتہ کی کہ خبر کیا دلیل چھ شہنشاہ تو بادشاہ کو میں ناراض تو زمین اتوت نٹ چونکہ گنا گشن زیادہ نٹ وت زیادہ زمین اس اس تے گشن بنی یم گئے لوکٹ لوکٹ پتہ گشن یہ خطرناک بنیل قیامت کل نزدیک کی کجا خطرناک پتہ چھن خبر ایون فلن شہری کو تباہ نعوذ باللہ من ذالک یعنی بشتی کے زمین اسمانز مکان کے زمین اسمانز کمپلیکس کے زمین اسمانز فیکٹری کے زمین اسمانز انسان تی جانور تی سیری زمین اسمانز گئی زمین ننگلے کیوں خدا نجات ایتی تیر انسان اس طرح ساتھ فکری میں تو اس کچھ طرح پروردگار یہ اس نے آزاد کارخان کیا تھی مگر غفلت زندگی اس لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاك فبصرك اليوم حديد اے انسان غفلت پردو اس تم چانن چشمن پہ آز تلی اس پرد تھود آز آوی تچ بول تی بوز ان چارز تائم بوز نفسی یون کی اس نے فرمق عزیز غلب وول مگر حلیم تش وچن دیل چھ دیوان وچو پھیرے یہ بند واپس کنے تنجس حلمس پہ توس تعجب گشن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تعجب کو کوتا حلیم چھ پروردگار مسجد کرو چور مگر ڈنڈ تل نوین کی ہیں مسجد جنس پیٹ پھڑ رہا خدا شنس گرس کرو لوٹ مگر ون کرو نکی ہیں تلو زبین من جارن لا الہ الا اللہ سبحان اللہ ما احلم اللہ تعجب چھم اللہ تعالیٰ کو تا حلیم حلیم اک مانے گونے کہ یک برد کرو گو نا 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 سو سنار کی ایک لوہار کی سو سنار کو سنور چکرن ٹک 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 یلسو کان چیز گیڑے تمیشی ٹکری ہن ضرورت پہ ہوتا چون ڈکور آسن کے ایک لوہار کی لوہار اس چیز نے تچلنی ٹکر کیا تا جگہ چاہتا ہوں پاڑ لوہار اس مش ہتھوڑا جیسے تھب دراون چھو اور دوستو دیوار چھو تھار چھو ہوتاں دیوار باسن چھو کھاروان گو سنگو اس پیون فرمو کہ یہ پروردگار دھب چھو تراون ایک لوہار کی خدا نجات تو ہن دھب کی تھا اس تنجل ملائکن ہن دھب چھو تنجل انداز اتنے مخلوق لگائیت کی ہے یہ جو حدیث پاک اس میں یہ لئے انسان قبر منزواتن چھو ملائک شیون تم جو میں سوال کرا مر ربو کا چون رب کس اس کس چون رب دنیا اس میں کس اس رب مانن سوال نہیں جواب اس نے اکتی میں اکتی کیے چکر روک پاد پتو نوک دنیا اس میں پت بنو اللہ تعالیٰ آفتاب چاہنی خطر زون بنو چاہنی خطر تھے یہ موبیل مد مدلی ٹینشن کیا ضرورت چیل تھا موبیل تو پھر خلل کرن پارس کنڈس خطر رہے خدا شنس گھر اس مز ایدن چنس دنیا تراون کیا سکت کر سو خون سو چو راگن مز خون اس مز دومت وطمت خون چن راگن مز توشن اثرات تی گسن کی ہی پارس کنڈس گسن یمکن بوزن یمکن تراون اللہ خرس آشمہ گا خدا شن بندہ سکی
جيمس دلس مانجي وسناش قال الله قال رسول الله صلى الله عليه وسلم كيف سبحان ربك ما دينك زندگی كيف كتا سو گزارن جواب دي اسا اكتماكتي يوت اكسجين كورت استعمال يوز تريش كرز استعمال يوت ميو خير دنیا سمس يوت بات كيوت يوت ساچ خير يوت ٹھول خير تن خير خدا سن نعمتن يوت عاش كورت نعمتن دي حساب يتت لتسألن يوم اذن عن النعيم ضرورت ضروری حساب لازم حدیث پاک اسمو شو اخ صالح انسان بني اسرائيل پران زمان یمن زیت عمر اس اسن پانتن ہتن ویری نسن عبادت کرمت اس ٹٹو ہارس برابر اسن کرمت گنا کی سی ان تن فرما اللہ تعالی گس میں فضل سی جنتس تمشی دلس مس خیال اللہ تعالی کی اج فرمون گس پن عمل سی جنتس ان کی اج من میں فضل سی جنتس دلس مزا سے خیال میں یہ عمل کرم چ پانچ ہت ویری چھ کام اللہ تعالیٰ چھنا پتہ امس کیا دلس مز خیال ملائکو جنتس من ترویون کی گوڑ جانا یون چکر جہنمس مز ترویون نہیں کیمیس نہیں جہنمس تراون کی البتہ چکر لگا یون تب ہوئی چکر لگو جہنمس آندہ واندہ اس گو اس خوشک رگ گئی اس خوشک تریش نجس تریش تریش چکرن تریش چما تریش چما تریش چما چن تریش ہی کوئی بہرحال یلی مز باشیو کی وان روزن بھی زندگی ہیں آج مسلم تریش والا تریش کنن سلام علیکم وعلیکم سلام مے حض گوس تریش پیالہ فرموس یہ چھ مفت بنن کی یہ چھ مفت بنن یہ چھ پونس پیون بھر دون پونس پونس نہ سین تد گت کے پونس دون سی چھ عبادت پیون دین کیا دون سی ریٹ کیا دون اکیس پیالس ڈائی ہت وری ونس ڈائی ہت وری عبادت کرس یس ڈائی ہت وری عبادت تمس دمو اکھ پیالہ امس نہ بچاری زوس پیٹ ووت مت دون مے پانچ ہت وری عبادت فی الحال بچاؤ زو پتہ سو کیا کرو جہاز اخ کپا چون تریش کپا تو شی ہزار پھیرو سرسی دمنس ڈائن تن ورین عبادت ترا یوکن نین بی دانو چکر پر پر ووت بی جائے نیو خبر کتن کلو میٹرن اج وشن بیا تریش والا تریش کن تنس تریش لجم نس یچن مفت بنن کی یچ عبادت پی ون دین دمنس پیال کئی دمنس یم ڈائی ہت وری عبادت آش ڈائی ہت وری تمس باقی نکنس أمس نا داي هت فري دون بلا تزو بچاو تم نس داي هت نيو چين زكاب اتما رود وين كي هين تجيز بي تريس انو پر وزگارت بنوٹ کن ربن فرموس عبادت كت ٹھوٹ كيا سحاز كين مي كوي تس دون پیالن تريس پیالن دون فرموس وين دي مياني تريس حساب يه دنیا سمن چه يهت بيوسك دان كوان نوسي دان كل بنو متتت توسك عبادت کرن تمن دانن دي حساب تمن دانن دي پد بوز ست بو نس یابری تعالی مشنون کی مشن وئی بے کین عبادت برودس خالی فرموس ٹھیک شو وان گچ جنتس گچ کم سیت نس چانی فضل سیت بھی کم سیت گس نس تلے گڑے ونی وئی گس میانی فضل سیت سے کیا جاوی دلس مس خیال میں ڈائے نتن وین عبادت کرنی میون حق ہے کیا نہ قبولیت کا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا جی فضل والے گچ کہ جنتس عرض کرو حضرت توی فضل بدگس تن دی فضل سے جنتس سوال سانی نماز کت گئی سانی روز کت گئی فرموک یہ چھ فضل کا حصہ کیا یہ چھ فضل کا یہ مسی ڈک توفیق جو پروردگارن بونٹ کن جکانو پروردگارس یہ چھ فضل کا قسم یہ چھ فضل کا ہاں یم اعمال نس بکار یم اعمال نس گناہ ویلنس گناہ بنا ویلنس کہ سر فلن چکنش پچس دیون یل تراون مس تراون اتے کر ویلس حضرت مولانا مفتی زر ولی خان صاحب رحمۃ اللہ علیہ تھد پایق عالم بزرگ پنن خواب بیان کرن میڈیا ہس مس سون کس موبائل ہس مس فرمو بو گزرے اس بو ترو اس قبر من بو گوس بی زندہ انسان چا مرن انسان چا بی زندہ گسن مود کو ساجتا مود کی ہے سوال کیا ہے مرن کو مٹن مرن کو مٹن سن کی مرن کیا گئی ہو مگر مٹن سن کی منتقل گسن یت کمرس من اس اپر اس کمرس ووت یت عالمس من اس ہت عالمس من تور دو زندگی چکالس بیش روایت من قبر من زندگی گسن فرماؤ من کر نکیر آئی نہیں کیا
حسین جمیل جوان آقا ہو بڑ طاقتور یہ بھی اٹھ نشاند کی پارکرن کو بیاک حسین جمیل جوان آو یہ بھی اٹھ خورو کی یہ ون میں کیا میں تو ونک نکیا ایم پتہ منکر نکیر ملائک حساب ہے نکھتر تین وہ اتنے نزدیک ون کرین میں تم سوال و جواب یہ چھے صاحب میں شاند کی نوست ایم صاحبان کرتے مسجد کات پانس کن پھرن متوجہ کرن پانس کن تمہوں نے اتاز مجھ کلم تا کاغذ سہتنک کاغذ مصروون ایمان سوالن لکھن پانے جواب تو بہت نیرو خدا ہے سوال نیرو جاؤ اللہ کے حوالے تیم وشتد رہی ایم پت چمیاں بنا تو مولانا بو پہچان دا سب مکسس آپ نے مجھے پہچانا حضرت فرموس نہیں تیم جوانن منس حضرت میں تو آپ کی فجر کی نماز ہوں میں تو آپ کی فجر کی تم نے فجر کی نماز کبھی قضا نہیں کی میں اکیلا نمٹ لے کے لئے کافی ہوں بچس کنی زن کافی خرمسن ضرورت تو اسنے یونیش اس نے بھی آکھا کنو آنس اسنے ضرورت تھی ان کو پہچان دے ہو کون ہے یہ زانیہ نا کوز گو دن اسنانس یہ تو آپ کے قرآن پاک کی تلاوت ہے قرآن پاک کی اس چین تلاوت کانچ چیز گچہ زائی سوال جن پہ دے گسن غیبی نظام سے چلن تو غیبی نظام سے یقین کرن سیگو ایمان قبر ہند آلو دل کے کنو سید گشن یم بوزن یم قبر ہند آلو یہ فرمو حضرت رسول اللہ صلی اللہ تیمون بوزن گو سون بوزن تیمون بوز گو سون بوزن یقین یقین اس میں گشن کمی آسن قبر ونا یبن آدم انبیتو ظلمہ فَحَمِلْ سِرَاجَا اے بنی آدم کتیس کارت رجک دنیا سمس کزن تاہن ورین ساس بدی وری گئی لکن کابری منس پروردگارا ساس بدی وری نا گئی اکنا کیا نا آدم علیہ السلام اس گئی نا خبر کتے ساس وری دنیا ستا شریف بن میٹس اب پھرون اس گئی نا ساس بدی وری کورون اس گئی نا ساس بدی وری لکن گئی ساس بدی وری کہتے کابران منس اے یا بنی آدم ساس بدی وری گئی یہ قبرن میں لکن تو چک دنیا سمس کیم سن دھون انقریب وائتک چیز منش انقریب وائتک انقریب کمی دوشی کمی کال چی چی دنیا چی آرزی چی محدود زندگی مگر یہ چھے انگٹ دنیا سمس بس آفتاب تھمد اللہ تعالیٰ یہ چھے نا آفتاب کی ہی دنیا سمس بس زون یہ چھے نا زون وون کی ہی برزخ سمس کہت گئے زون پہد قبر مز کہت گئے زون پہد اجیسی تارخ اجیس لائٹ روشنی ہوتی انتظام کیا چوچو خوطن انگیٹس یہ اور یہ لیت کیا چھنے کئی کسوش کہاں روشنی البتہ گاشن جس سوید گاشن جس اتنی گاشن رستو یہ اور یہ یہ تلے یک تعاونس وہو صلاة اللیل سچے رسل نماز کیا سچی تحجد تحجد پڑ ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو میانی امتیو تحجد پڑیو اگر چو فارض سنتی ہاں تحجد پڑیو فَإِنَّهُ دَعْبُ الصَّالِحِينَ نیکو کارن ہنس خسلت چھی نیکو کارن عادت چھی قرآن پاک اس منس مومن چھو کمی شنگن مومن چھو حدیث مبارک اس منس مومن چھو کمی چھوان مومن چھو کمی چھو مومن آنے صفات اکت چھو لیکن مومن چھو کمی شنگن قرآن مجید اس منس کانو قلیلا من اللیل ما یحجعون وَبِالْعَصْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ یہ جنتی ہے سیٹا نیکو کار علم دنیا سمجھ رہے سے کیوں نا سواریا خوبی کرمز اللہ تعالیٰ تھا آپ خوبی ہو سکت یہ ایسی کمی شنگن یہ ایسی حدیث پاکستان مومن چنو بوچھا سن کے مومن چنو تھپلا سن کے تاول چنو مومن اس باگر کھانیوں ملال گا سن کے نگش اس رسط فلک ملال نگش اس برفی چاٹیوں ملال نگش یہ کو نائٹ بولد ملال گستنے یا کیا گستنے مومن چھنے مومن چھنے بہت چاسنے یہ میول تھی کیا اللہ اللہ خیر صلی اللہ زمین چھن کھلی کیا خدا اس نے بندہ سید بیلیت مگر ایڈ کھٹیت بوزنے نہیں ہوا درویش آکسم کیوں میں سبحان اللہ اکثر زیارت کرن رسول اللہ سبحان اللہ کیا ہی ایمان چھتے اللہ تانتا کرمت تیمون میں دبون نوش خواب اسمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیوسط بیاک ستی سویت ایمو دشویو پر نماز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پاتے خواب اسمان سلام پھرک نماز سب دے دبون میں کور عرض حضرت کیا نصیحت ہے کرتا کیا
فرموس مي كيو كامي چيت كيجي كامي ها مي كيو كامي بہرحال کیونکہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو اس ارشاد چيت كيجي كامي سوس ويسي چوس تم برونٹي كرمت چن كام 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 شو 70 كيلو اسس وزن يون تم پانے دبن آج اكوان زاي كس اكوان زاي فرموس كامي چي چون چون کمال کی یہ ضرورت کیا ہے ضرورت مگر اگر ضرورت کو زیادہ کی دوستو تلچس نقصان جسمانی تے روحانی تے حضرت شاہ ولی اللہ صاحب محدث دہلوی رحمہ فرماون اخ مخلوق سو ملائکہ نہ مخلوق تم چن چون چون کی تم صرف عبادت کرن ذکر کرن یاد خدا کرن بیشک اللہ تعالی تم ذمہ داری لا یعصون اللہ ما امرهم یہ خدا حکم دی تم چھ کرن تی تم خلاف چھن کرن کی عبادت اسما باغ مخلوق چھ گپن تم دوز کھون دوز کھون گاو نیتون باغ اسما سیل کھون کھون تھکی پت تم چھ چونٹ تہ تھکن پت ویز پتھر پار کھن کو پت واپس کڑن تت چھ کشر پٹھون درامن کرن درامن اپر کیا اسن سونن جی سچ کرن پت چھ جگالی کیا سو بیت بیت چاپن بیت چاپن اس کا کام ہے صرف کھانا سجد حیوان صرف چون چون بیگو سنگن بہرحال یوز زیادہ یوز کھیت تیوتا گوبر وغیرہ تھی انسان چھو منز باگ انسان چھو نشو ملائک نشو گپن نشو ملائک نشو منز باگ آک سرد چس رالن ملائکن سید بیاک سرد چس رالن گپنن سید کمن سید نشو منز باگ تو ان وان چھو وان سوال نمون کوت کیا فرموک اگر یہ پابند شریعت آشی اور غلب آشی میں صفاتن ہند عبادتک ذکر اذکارتک پاکیز گی آشی امیس تلین ملکن سید کمی سید تلین کمی سید تلین اگر جیتی چون چون ہوس تو فرموک یلی چیو چیو اچھ ظلمت سید اس لئے انٹی بیاتک تیو سید آخمیان تلین سبحان اللہ بی آخمیان تلین الحمدللہ سبحان اللہ اس مجھے نور چھانا اس مجھے ظلمت ظلمت اس کچھ یوڑ نور داخل تمی ظلمت گا چھ کم یہ سی حیوانیت یہ انہی گھل بھی انسان اس کہتے بارال فرموک ملکن سے اگر میں نمیس حیوانیت گھل بھی کیا گئی اس صرف چون چون ایت سوید بات کیا درات پات کیا ونی برکن تجھے ایتی کھین مکائی وٹ ایتی چون دون باگ اس مجھے گوتا چون چون تیتی کھین حاک موند یہ بجی پیوست ادی کھین کرکرے پت گو کاشن تو کاشر مش مانن چو چائے کپ آخ چون تو چائے کپ بہرحال فرموس نہ پیشن نہ دیگر فرموس کہ امس تین گپنن سیت نعوذ باللہ من ذالک نعوذ باللہ من وجہ وجہ چھ ام کر سوئی کم یس کم گپن کرن چون زیادہ یعنی زیادہ کھی خیالات تی نس غلطی رود غلط خیالاتن سیت رود موبائل سے چیر تائیں اللہ تعالیٰ فرمان اولائک کل انعام بل هم اضل اس قرآن مجید اس میں اس رب العالمین فرماون فرماون اولائک کل انعام یہ جماعت گئی گپن جماعت یہ جماعت گئی اس اللہ تعالیٰ فرمان بل هم اضل تیمن چھ گانڈے گانڈے یمن چھنے گانڈے گانڈے یم جی تیمی کو دی بدر توی فرموی رشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ محشر کس میدان اس میں وطن سوری انسان روئی کیں کیا انسان روئی وطن انسان شکلی وطن سوری کیں یم دنیا اس میں انسان اس اور اس کو تیلی کمی از روئی وطن پر واریا وطن خنزیر سن شکلی مز واریا وطن حاپت شکلی مز وجہ فرمو وجہ چھ تیمن مز اس غالب یہ ہے صفت ایک صفت اس میں تلیخ پروردگار اس کھونکھار آشی اس درند آشی اس ظالم آشی اس بہرحم آشی سو اتن حضرت انسان سے شکلی مست کی سوال جن پہدے گسن کی ہیں برحال فرموک کھین چن جن کام بوڑ کمالا تیوت ہاں اس ضرورت کیا ہے بدن اور چاہ دام گش آسن توی فرموک حدیث پاک اس میں رواہ البخاری و ترمذی جی فرموک مومن چھ کیون ایک سی اندر مست کیا مومن چھ ایک سی اندر مست کیون کافر کیون ستن اندر من اچھا اس بزرگا اکس اس لگ چار اسن مشک دیون بوٹھے تھا مشک لیکن اس من لگ تنشن مشک باتی کیا گو تم دو اس گروبت اس لئے ایک سی مشک اس کرن اٹھر دو دو ویری میٹرکستانی اس سوی مشک کیا لیکن ہاں
توس آسان ہینڈ رائٹنگ تہ بڑ بہترین بہرحال آج وی کاپی آج وغیرہ سہس دن سطر مز کم خوری جبریل شوی کیا کم خوری جبریل شوی پور خوری بہائم شوی اگر کم کھت ملائک بنک کیا بنک امی ون پکینس پہ زیادہ کھت تو گپن بنی یہ ووت کم تین دانہن کم تین امی ون زیادہ کھت کھت کر گپن صفات ان انسانس مز بس یہ شہوانی خیالات انس بی شنگ گتل کیا شنگ نی بج ساڑی اٹھ بس کان خوف آس چیز آس اس لیے فرمو کہ اخ مضمون قرآن پاکس من علم الاحکام بیاکھ اعتراض جواب تتھ علم الجدل کیا والمخاصمہ ام پت تر علوم کس ساری نصیحت پہ مشتمل کت پہ امیک معنی گو کہ احکامات آیت کم جدلچ آیت کم باقی سوری قرآن مجید کت تل بیت نصیحت سے واضح سے اس واز ترین قسم ہند کچن واز گو نصیحت واز گو اللہ تعالیٰ نصیحت کرن انداز تر یم کیا انداز اخ انداز اللہ تعالیٰ پن نعمت یاد پاون پنن بندن پن نعمت یاد پاون پنن میانو بندو وچھ مے کیا کور چانہ خاطر الم نجعل له عینین ولسانا وشفتین اے انسان چہ کور نہ زان گور مے دسے نہ چشمہ کیا دسمے وہ زوٹ چھ نہ وٹھو روستے آس انسان سکت لگی زیر روستے آس سکت لگی حدیث پاکس من آدم علیہ السلام تو وسلام ان پروردگارن پانس بروٹ کن عالم ارواحس من کن زون دشت مبارک دول ہو شان مبارکن نک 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 لکھ پی ات ساری اولاد آدم اخ تہ غرضیر اخ تہ غرضیر پتہ کور اللہ تعالیٰ کلام سارن سات من کان تہ سورے کی مگر اس روی سمبت کت سمبت فرمک السط ربکم کیا بس نا تہد رب قالو بلا ات کیا شک تھی کروا مین عبادت اہن کرو اسی فرما بردار چین فرمک امی موجوب انمو تہ پانس بروٹ کن پگہ یل بیتے مے بروٹ کن جمع گچھو مدانی محشرس مز تم سات ما ون تہ مز کا بنا زان تھن بناس ان تقول یوم القیامۃ انا کنا عن ھذا غافلین آدم علیہ الصلوۃ والسلام کو رض یا باری تعالی یم کم کیا یہ بول لشکر اخ فرمس یم ساری چین اولاد یہ سنی چین اولاد آدم ات مز تر نظر ات و مالدار تریب تی وچن صحت مند تی وچن ناتوان تی ات وچن خوبصورت تی بدصورت تی عرض کرن یا رب لولا سویت بین عبادک میانی پروردگارا ژے کیاز تھتک نم سوری ہی سوری آسن مالدار سوری آسن تندرست ناتوان آسن کہین فرمس انی احببت ان اشکر اے آدم علیہ السلام یہ کور مے زانت منت یہ کور مے زنت مانت پن اراد سی کورم کیا تاکہ لک کریں میون شکر کیا کریں اما شکر مانی کیا گو شکر مانی گو کہ دنیا مجھے سیری یون اخ نفر درو گر پکان صحت مند تندرست اچن چس گاش ات وچن بت نابینا کیا وچن نابینا وچن لوڑ اتس کت ہت یہ لوڑ ات کٹ سارن ہاں بروٹ پڑھن سہ وہ سڑک پر ایک اندھا ہے ہاں آ رہا ہے دیکھنا کیسے ہولے ہولے لاٹھی ٹکتا ہے دیکھنا اس بچ پھرناون لوڑ مز گا دچن ہاں یہ انسان رکی اتی یہ ترائی مس کن نظر کیا تمس میانہ خدایا حمد صدا بنے چمس پاک ذاتس اگر یہ جائے باسا تو یہ سے میانہ جائے باسا انج جائے یہ سے میانہ جائے کیاز خدا سوس اون بناون کان چھا سہ ہیکہ نا گاجدار سے اون بنائی سہ ہیکہ نا الٹ کرت تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کر دے اشارہ ہے تیرا کافی گٹھانے اور بڑھانے میں سہ ہیکہ شاہس گدا بنائی گدا سہ ہیکہ بادشاہ بنائی فرموس بس یل یہ وچھن آس نابینا یہ کر میون شکر کیا کر میانہ خدایا حمد ثنا بننے پاک ذاتس او مے اصل پہ
برون پان پک آج بوشن دون لوڈن پیٹ پکن کستان بچور معذور ناتوان یا تو اسمت چی پیدائشی ناتوان یا تو اسمت کیا خواهد سکمت خدا بچائین پکن اسے پیٹ اس پکن اصل پیٹ اس اور دور کیاش ایتی دیگس حمد سنا بینی میانی ربا حمد سنا بینی میانی ربا بچس اور دور اور برون پان پک آج بوشن آج بیچن دیو کینسا راہی خدا دیو کینسا امیشو چند بریس اپیوسی دیوست حمد سنا بینی میانی پروردگارا بطول تس میں بیشن لائے کین یہ کری شکر کیا کری شکر شکر کری میان فرما بردان بینی پنی چشم کرنے غلط استعمال کین اور پنی زبان کرنے غلط استعمال کین چوڑ وچن برونٹ کین امیشن بچیری زبان کین اتی دکن حمد سنا بینی امیشن زبان بچی سیکن بولیت یہ چک خوشم کتی تیچ کر اگر چھ کتن پیٹھ لگی اس تیر کیا راز تگاز پونسم چندس منس مگر ایمان پونسن تیر لگی حساب کیا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ لا یزول قدم ابن آدم عند ربی اتا یسأل عن خمس بنی آدم سن خور ڈلند تو تیو موبائل پتر رس یہ تیش آخ کافی تیو بوزیو اس روزن دین موبائلن مزید اور وہ کمی پہنت بہرحال بنی آدم سن قدم ہٹن تو تین کی ہیں یا لا تزول قدم آئی ابن آدم عند ربی حتی یوسل عن خمس تو تین پانچن سوالن جواب ہیں اس کچن پانچن سوالن ناٹ وچس رب از بروٹ کن وجاء ربك والملك صفا صفا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف ازن تہن پروردگار تہن پروردگار حضورن پروردگار صلی اللہ علیہ وسلم والملک صفن صفا ملائکہ چن صفن مس کیا اوہ اوہ لوک کتے آشن بچے ہی افسو یحشر الناس یوم القیامت حفاتن وراتن غرلا ننگے آشن خدا آشن توٹ سکو الگ مسئلہ باقی عوام آش کیا ننگے آشن ننوڑی آشن ورننی آشن کانش آسن پلوی لوگیت غرلن مہنی آسن غیر مختون خطن تیاشن کرت کی ہیں یہ لئے روایت فرموی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقن کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جمیع یندر بعض ملا بعض فرمو حضرت افسوس تیت کیا کرو کیا مہنی تی زنان آسنا ایک وٹائی تیت ننگی تی نیتنی نی شرم یہی نا حیاء ویلیسی بوزیسی شرمی ون چسا کین نوان حیاء ویلیسی بوزیسی شرمی یسنا شرم نمہ فرموس یا عائشہ الامر اشد من ذالک این ینظر بعض من بعض فرموس عائشہ صدیق رضی اللہ عنہ فرموس معاملہ خطرناک کیاش نفسی نفسی عالم آسی لکن آسی مشتی گمت مہنیو کیا گو تو زنان مر کیا گو مہنیو کمیس ونن زنان مر کمیس ونن یہ حال واش آشن کوئی ہے کیا جی وَجِعَ يَوْمَ اِذِن بِجَهَنَّم دوزہ قاسق انمت محشاری محشار اسم مادانی اور اِنَّهَا تَرْمِي بِشَرَرٍ كَالْقَصْر كَعَنَّهُ جِمَالَتٌ صُفْر فرموک جہنم اس مادہ اسن تاس نیرن اندر کیا اسن نیرن خطرناک تاس اسن جہنم اس اور آئے آشس شور آشی شور آشی تنیوک اور فرموک آتش پشان پہاڑ یہ کرمت کوشل ترجمہ ہے تاکہ پھگیر تیرے آتش نارو پہاڑ تیماش نبر دیمن دارت کیا جو ان ماشر اسمش آکر پہاڑ کوتا بوڑا آشی اللہ تعالی جانن تو کوتا بوڑا آشی تو بغدر کوتا آشی تی نفسی نفسی عالم آشی کیا آشی نفسی نفسی عالم آشی یہ آشی خوشی مقلی سیر سی اور فرماؤ کہ وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِئَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمْ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّا لَهُ الذِّكْرَى ام دو پہن ساری پائس افسوس یقول یا لیتنی قدمت لحیاتی افسوس ناسے تیاری کرمس ہمیں زندگی خاطر ہے یہ جہنم کی نارنش باشن خاطر ہے ہمیں کیا سا تیاری کرمس افسوس برودس گندر سید برودس ناز نخرن سید برودس پنن شہوانی خیالن سید برودس پنن چرس سید زارس سید یقین اوسس نکی ہیں وَأَنَّا لَهُ الذِّكْرَى
الله تعالى فرم وان كيا فائدة اس پايس پيون وان كيا فائدة اس مرن وجه قارون دي پايس پيو فرعون دي پايس پيو يقول يا ليتني قدمت لحياتي افسوس مي تاسي كيا پني زندگي مس كورمت بہرحال موزرون جمع انساري كرن اخ تاسي درزير اخ تاسي دي سوالن جواب پانچن کچن يشو تاي گومت اچھا شکا کیا یہ گو الگ مسئلہ کہ آخر زمان اس متعلق سے پیشن گوئی کہ امت اس گش ایمان کمزور کیا گش یقینی روز نہیں کیا روز نہیں تمہیں بوزو پات کیا بوزو پات وشو تا تھی یہ سائر نہیں گش لگش میتی تیچرس نے پتا کونسی زنی سے کبر وَلَقَدْ جِتُمُونَا فُرَادَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةً قرآن یہ مجید اے دنیا کے انسانوں آگے تم اکیلے اکیلے آگے تم تما خلقناکم اول مرہ اس کٹ میں تو ایک پود کری وہ اکیلے اکیلے کن کنی دن سنا گسن مود نیوک پتہ اگر ایک وٹے ہاتھ تی مارے پرتکنس نیوان الگ الگ کیاش نیوان الگ الگ شی نیوان پرتکنس خبرو خوات کوٹ رمز خبرو خوات مز نیوک الگ الگ نیوک پانک کس من کیا کہتے ہیں پت اسے شیطان چیز دوخ دیوان پت بوزو الله تعالى فرمائے يا بني آدم ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين يبا ياد الله تعالى مستك اسم ودان اسمه ألم أعهد إليكم يا بني آدم أي بني آدم ياد شيء چو ستنا وعد کرون مسجد مداني عالمي عرواس مست موسينا چو وعد حكمت لا تعبدوا الشيطان شیطان سنس بندگی کری زنی کیا تمیس پاتو پر پیک زنی کیا انہو لکم عدو مبین سجی خطرناک دشمن کیا شی نوسی ون وانی بدونی حازا سرات مستقیم میں عبادت بندگی کر اسی سرات مستقیم پرموت اکر زمان اس مزہ ایمان کمزور یوتا کمزور خدا دی نجات شام ساش مسلمان صبح ساش کافر صبح ساش مسلمان شام ساش کافر دنیا نقصان چو نقصان باسن ٹھول پھچو اکیس زنی گیری ٹھول کرن کرن پیو پتھر خاندار اس کرنس تفتیش نقصان گو پیال چھو پھٹن دوہس چھو پھیرن ہفتہ چھو پھیرن رکوی پھٹ ہفتہ چھو پھیرن اگر زنان میں اس نماز کزا ہے کہ اس پھیرنی کنسی کمانی سے اس نماز کزا ہے تم اس پھیرنی کنسی اس کو پھیرنی سے نقصان گیچے یہ نہیں نقصان ہے دنیا کو نقصان چھو نقصان دین کو نقصان چھو نقصان کی میں اتا رستا کہ فکر یہ آسان نقصان کی اندر امبارال فرمو کہ ایمان گس کمزور کیا گس اندر اندر جیسی جیسی نہ وانن کہیں اندر اندر ہس دمو سچین کوس خدا اڑن چ چلن نیر ہت دپن ہے کچھی حالتن کچھی حالتن کچھی ہاں جیسی کرنی ویسی برنی نہ مانی تو کر کے دیکھ جنت بھی ہے جہنم بھی ہے نہ مانی تو مر کے دیکھ تب مون ایک گزر گن ایک مرحبا ایسا فرمو کہ اگر میں اللہ تعالی فرمائے امت اس کر دعا کیا کر دعا مگر اکی مگر پانچ دہن اچھنا واریا دعا کریں بیماران چا الگ کرن اہن اچھنا بیروزگاران چا الگ کرن بیروزگاری تیش بیمار دیری تیش گربت تیش خبر کم کم حالات چھ سری مچ سری مچ چند بیر بیر کردن خج بچارن لائے خج میں کردن بہرحال دبا چھ کیا مانگی اگر اللہ تعالیٰ فرمائی بمانگ پروردگار جو یا اللہ تو جا دیان میں کن نہ مرحبا ویسنس کیا شبیہ اسنا عقل مند چھنا دبن اولیاء کرام اس عقل مند آسن گرٹ اللہ آسن کتابن مجھے اس گناہ کر سن عقل مند کی ہیں کیا یہ اس پانی اس خورس پانے مقصد سن تھوڑ دلیت سکت وہ عقل مند گناہ گئے پانی اس خورس پانے مقصد سن تھوڑ دلیت سکت زہار کیون پانے میری پکا نے تویل کیا آت کیا کسی ہے بھگتی با منگس یقین امت اس کیا منگس تو اس یا اللہ امت اس کر کیا یقین اتا تو بس تمسید کیا کہتے ہیں ساری مسئلہ حل کیا تمسید یقین سے کہتے ہیں ساری مسئلہ حل کیا مسئلہ کا حل یقین وال رجن رشوت زان ہاں یقین وال نبی شہ حرام یہ جہنم اگر نار بارن یڑ گوم کیا تاتلا ہے حلال کیا حاق بات کیا ضرور جے پکڑ کیا گو یقین وال رجن رشوت زان یقین وال کرنے ظلم کنسی یقین وال کرنے عبد گبت کنسی یقین وال کرنے بے عزت کنسی یقین وال کہنا حق کنسی ہوں دی یقین وال کرنے جواد کیا یقین وال دینے دوخی کیا یقین وال میں نے اپوز کیا یقین وال آشنی بینی مویز کیا یقین وال آشنی دویل کھاؤ یقین
گیا سہری مسئلہ حل کن یقین والا چھ چارس چون کی یقین وال گن زار کی یقین والا چھ نش کرن کی تم صاحب یقین کیا جی فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم شراب بناون وال تے لانتی کنن وال تے لانتی ہن وال تے لانتی یوس ساری تمس تے لانت یوس چے تمس تے لانت لانتک لفظ بوجھ ناٹوچس لانت استغفر اللہ استغفر اللہ لانت چھ پروردگارن کمس ابلیس کمس انس فرمو گی چھ لانتی چا اس لئے لانتی تھا وہ لانتی اس لانتی تھا وہ بگتن چھ تو سڑیو توڑ حجیس پاکت مجھ قسم ہوئی فرماؤن اللہ تعالیٰ قدسی حجیس فرمو اگر تو ابو رستی مود نشکرن وال شریب بخشس نے جہنم ان پاک چانا ون کیا بالٹی نو پینا پڑے گا کیا مائن نہیں کیا تم شستر لوڈیو ڈنڈو سیچاسن ناڑی زنگ تھا ون پڑ رہی پینا پڑے گا چے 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 کیا جو سنے یقین چا سنے پتہ محمد رسول اللہ سمجھ پہ زیر پیغمبر تمہیں صادق صادق الامین چھ بہرحال فرمو کی یقین یہ امت اس سری مسئلہ گشن گشنا چن انکار چن خدا اس کہاں کرن ایمان وال کت کر کر آسما کم بدنصیب اس انکار کر اس مگر بیٹری سے ڈاون گم اس بگئی اس کار کھان ویل اس نش یہ پوز مثال مثال کیا چھ پوز واقعہ سو اس نبر کن بیت کرسی پہ میں کور الیک سلیک مےٚ پرٛژھ حظ فیکٹری کیٛازِ بنٛد وۄنۍ پرٛژھ حظ نا دوٚپُن پاورٕے نہ حظ چھُنہٕ کیٛاہ اَمہِ ساتہٕ اوس پاوَر بِجلی بٔتِس دَزان مےٚ حظ پاوَر حظ چھُ دوٚپُن پاوَر حظ چھُ وولٹیج چھِ کَم کیٛاہ چھِ تٔمۍ ووٚن نہٕ یہِ کہِ مےٚ چھِ فیٖس بقایا مےٚ چھَکھ لٲن ژٔٹمٕژ موٹر چھُ دوٚدمُت پُلۍ چھِ پھٕٹمٕژ پَٹہٕ چھُ گوٚمُت خراب نہ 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 یَس مُلٲزمو چھُ ہڑتال کوٚرمُت تٔمۍ نہ حظ ووٚن نہٕ کِہیٖنۍ تٔمۍ کیٛاہ ووٚن تِم وولٹیج چھِ کَم چھا کِنہٕ نہٕ گوٚو سورُے کیٚنٛہہ چھُس وولٹیج چھَس نہٕ کِہیٖنۍ کَم چھَس وولٹیج تٔمِس زَن آیہِ نہٕ وولٹیجی تٔمِس کیٛاہ بَنہِ یہِ چھِ حدیٖث پاکَس منٛز ایمان والیو پنٛنہِ ایمانٕچ فِکِر کٔرِو یہِ حظ چھُ گژھان کَم تہٕ زیادٕ کیٛاہ چھُ گژھان یعنی اَمِچ فِکِر کٔرِو میون ایمان گوٚژھ نہٕ کَمزور گژھُن کیٚنٛہہ میٛٲنۍ بیٹری گٔژھ نہٕ ڈاوُن گژھٕنۍ کیٚنٛہہ وولٹیج گٔژھٕم نہٕ کَم گژھٕنۍ کیٚنٛہہ یُس أسۍ نٮ۪ماز چھِنہٕ پَران کِہیٖنۍ یہِ چھِنہٕ وولٹیجی کیٛاہ چھِنہٕ وَنان یہِ چھُنہٕ بَچَن کیٚنٛہہ اَتھ چھَنہٕ وولٹیجی کیٛاہ چھَنہٕ حضرت مُفتی صٲب ٲسۍ فرماوان یُس ایمان دُنیاہَس منٛز اَبزی نِش بَچایہِ نہٕ کَمہِ نِش سُہ کیٛاہ بَچایہِ دوزخہٕ کہِ نارٕ نِش اِسلیے فرموکھ ٲخٕر زَمانَس منٛز میٛٲنِس ایمانَس اُمَرِس گژھِ ایمان کَمزور کیٛاہ گژھٮ۪س تَوَے کَرِ نہٕ سُہ اعمال کِہیٖنۍ بہرحال ٲے معاشرت کِس مٲدانَس منٛز کیٛاہ گۄڈٕ وۄتھن سٲری اِکوَٹَے کیٛاہ وۄتھن تۄہہِ چھُ حظ دھیان مےٚ کُن ٲخری کَلام بَڑٕ گَرَے سان بوزُن اِکوَٹَے وۄتھن سٲری آے سٲری ؤتھۍ اِکوَٹَے اَمہِ پَتہٕ گژھِ اعلان کیٛاہ وَمتازُ الْیَوْمَ أَیُّهَا الْمُجْرِمُونَ اے مُجرِمو علیحدٕ گٔژھِو کیٛاہ بَس آز تانۍ ٲسِو اِکوَٹَے وۄنۍ نہٕ کیٚنٛہہ تہِ کیٛاہ مانے گوٚو تہِ گوٚو مانے کہِ اوٚتانۍ ٲسۍ جنتہِ تہِ جہنمی اِکوَٹَے کیٛاہ ٲسۍ أکسٕے گَرَس منٛز أکسٕے محلَس منٛز أکسٕے بازرَس منٛز نہ جنتہِ جہنمی چھِ ٲسۍ نہٕ زانٛہہ أکسٕے گَرَس منٛز کِنہٕ نہ آچھا بٔے وَنہٕ وٕنۍ ٲسۍ بٲز اَکھ جنتی بیٛاکھ جہنمی قۄرانہِ مجیٖدَس منٛز کَتھ منٛز فِرعون چھُ جہنمی قۄرانہِ مجیٖدَس منٛز چھا خانٛدارِ یۄس حضرت آسیا رضی اللہ تعالیٰ عنہا سۄ چھِ جنتی یہِ چھُ قۄرانہِ مجیٖدَس منٛز گوٚو بٲز کیٛاہ دُنیاہَس منٛز ٲسۍ نہٕ اِکوَٹَے کوتاہ کال آسہِ گُزورمُت أکسٕے مکانَس منٛز أکسٕے کَمرَس منٛز آز فرموکھ آز نہٕ کیٚنٛہہ سُہ مۄکلیو قٕصَے وَمتاز الیوم أیُہَل گوٚو مٲنِو گوٚو دوزخَس خانٛدارٮ۪ن گٔیَس جنتَس نوٗح علیہ الصلوۃ والسلام برگُزیٖدٕ نبی نیٚچوٗ گوٚوُس دوزخَس قۄرانہِ مجیٖدَس منٛز خانٛدارٮ۪ن گٔیَس دوزخَس قۄرانہِ مجیٖدَس منٛز لوٗط علیہ الصلوۃ والسلام خۄدا سُنٛد نبی نبی حظ چھُ اَتھ کیٛاہ وَنو جنتی حظ بہٕ چھُس بہٕ چھُس دَپان ہے بہٕ کِتھ کٲٹھۍ وَنہٕ جنتی حظ جنتی کیٛاہ نہ حظ تِم حظ جنتی اَصٕل اَزلَے جنتی چھِ خۄدا سُنٛد نبی یِہِنٛدِ محنتہٕ سۭتۍ ساسہٕ بٔدی جنتی بَنن سُہ گوٚژھ نہٕ پانہٕ جنتی آسُن پانہٕ جنتی خانٛدارٮ۪ن جنتی خانٛدارٮ۪ن قۄرانہِ مجیٖدَس منٛز کَتھ منٛز زٕ بٲے ٲسۍ مکہ شریٖفَس منٛز حدیٖث پاکَس منٛز چھِ
أكسون تازكي تقرأين باك اسمس زمنان أكس دوز خسمس أكس جنت اسمس حارس ابن هشام حارس ابن رضي الله تعالى عنه بخاري شريف گڈنچی روایت تا چھ راوی حارث ابن ہشام انما الاعمال بالنیات پتہ یس لی اخری روایت چھ ون بوز جہنمی ابو جہل کس یم اس نہ ایک سیم ویل سی یم اس نہ ایک سیم مکان اس مز روزن کیم اس نہ ایک وٹے اس نہ اتھی کوئن ساتھ مول جہنمی نچو جانتی کوئن ساتھ نچو جانتی تو مول چھ جہنمی ابراہیم علیہ السلام خلیل اللہ مول چھ سازر مول چھ إذا كانت أكسي مهلس من روزن ويل أكسي بادرس من خريد فرو کرن ويل أخاش دوزخي أخاش جنتي دنیا اس من شرال گر پتا چن کی خويت نير الگ الگ دود کا دود پانی کا پانی چونکہ روایتن من سکن یہ امت کی واریا لوگشن دوزخش کیا گشن سو اسنا سونچنا مکوس فرمو کہ یہ کھا کی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی اس لئے عمر کتی گزارت آدھی حساب کیا حساب بالخصوص جوانی کتی گزارت کیا وان شبابی فی ما ابلا جوانی اسی جس میں پرین کتی کرت یہ اسی سفید کپڑ کیا اسی نو کپڑ اسی نو زندگی توجہ سنا نو جوان کیا نو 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 جوان شسنا ونن نو جوانی مال کتی توت پات پرسنس مال کتی انت کیا أنو تيجي ثوّت كاتي، أنو تيجي ثوّت كاتي. غريب جايز تاي بارور دي غارن الدنيا اسماس، أنو غريبون نيستو أميرن نيش، كمان نيش. كأنه تاني أمير سوارش، تمشي سوار نادي. أميش كذا راشن ميلي، أميش تيجي زين نادي، أميش زين نادي. الله تعالى فرمو مشي آزمايش كاري. وشو غريب كاري صبر كيندي كيا؟ سوار ما كاري أبوز ما ويني. أمير وشو ثيا غريبون عند خيال كين ناتش زبوي أخشى أمير أخشى غريب إني يهالشون مبرونت كين جتاهبرونت كين تعيش برين كاتشان كين وينكيس موجود أخشى مالدار بأخشى غريب غو الله تعالى تو غريب سن جس كي مشيش مالدار اسنش أكيد جزان أتاي ربا بيجزان أنا ما بيجزان وشو يجا كريمان باتلا كي پونسن حساب خرچو اوت كي كيا سبحان الله ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہاں سے کچھ دوز قسم زتب کے زیادہ آکو چھو مالدار کیا ہائی افسوس کی بات ہا ہا افسوس مالدار وی دوز قسم مالدار وی یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مالدار وی دوز قسم مالدار چھو مال کماون یہ دنیا من دراؤ ملائک شس ونن یا بنا آدم اترکت دنیا امی دنیا ترکت کا پنی آدم دراکہ دراکہ نوان تو چا تھنتا دنیا ترائیت کن دنیا دیتی چا دک کن دنیا دیتی چا دنیا چون دک دیو نیریت چا نیر چالیت یوڑا ہے آستان کبر کہتیا دنیا چون دک دیو ہاں سکو احل اللہ تیم چون دنیا از دک دیو عوامہ چون دنیا نیریت چال یہ کیا شیون یہ لدرا سوی چیز نکی ہی سب تھاٹ پڑا رہ جائے گا جب لاد چلے گا بنجارا یہ دولت آسن کاموں میں سمگلے ساری خرافاتن پر ڈیکوریشن والی نی دہلش کہتا ہے جوان والی نیو کود تائن اکو کوئنٹل ماز سات کوئنٹل کوکڑ ترہ کوئنٹل چامن کلو وشربو کلو تب بچو سی لکھت والا تسرفو والا حد نیر جنی نبر یہ ہے کہ حد نیر پنیو پونسو پھسو فرمو مالدہ کچھن دوز کس مز کیا جی نمبر آکھ یم گئی تیتا گھرک دنیا اسمز تیمہ رود پوری سرات یاد ہے یمہ رود موادانی محشر یاد ہے یمہ تو پت بوزو کیا یہ تس کالز دو دو گزرو یم دروہ دنیا مجھے موسم کی ہی کرموت نماز نے کانچ چیز نے نمبرز یمہ دولت کرمز غلط خارج کیا کرمز چنان جوان اکاو منش دون میں شک اوبک مجھے زار گندن میں تب گندن آئے زار ہاتھ اس روپے دونے تر روپے بھی کوئی تیس دپو نحاز ایک سی راس مز ہر میں آٹھ لس روپی کس آج میں اللہ تعالیٰ گواہ بیشم تیم سویتھی گواہ یمو سویتھی سو انمتو اس دبن پور رہتس گید میں زار تم دوس اگست کیا یہ میں اگست گروہ پور رہتس رو زار گیدن شیطان دبن ٹرائی ٹرائی اگین کیا دبن اس تو چاچک زینیت سترہ بیاغ باز رہتس ہر ان وہ لس روپی کس مزدا گبر میں آنیا چاہ جینیا وہاں لچن جنت کیا جینیا جینیا جنت کنی وہاں مونڈن گچھے مدد مجھے کہتا مانڈ چیئے تھے بغیر سکی جائے
يا سيدي بيان كرني تمتت من يهز گو فلين گام آتز منن the village of widows كيا آشان لوك انگریزي کرن بات كيوان انگریزي پر چاہ چون انگریزي پر بارحال the village of widows ارے مندن هن گام كيا مندن هن گام كيا مندن كرا چاش مند اني كيت شاشن تمن چه يتيم يتيم گشن كوت آت تک پکا راست گز اے عاش کرن والی چونی شُر دن آسن یتیم گبیت چاشک نہ برج خمس تڑپن چونی خاندارن سے مونڈ گم چاشک نہ منڈی وس کان سہارا ملن ہم تے مونڈا آس چ کیا گرو تیون خیال یہ دولت کا کی چس پان دی کھیجے کر جے عاش مگر یہن غریبن خیال تھے سے صرف تھے تر بھی جمع کر کر بلاج خرافاتن تو وہ لج گئے زارس مس کات مس بیاگ جوانہ یو کر میں ایک فون دون بازن جوانک سے نش نس انن دپن ایمچ اے ٹی ایم مس کڈمس روپی کیا نش خاطر سہ نش کرن اک کروڑ روپی کوتا ایک نفر بیاکھ چھ بہرحال سہ زان اصل پا تقریبا ہاتھ فیصد نم نم تین ہاتھ تقریبا برابر البتہ یہ اس پتہ کی روپی کچھ ام خرچہ آمت دول حس دول مول مطلب تم وول مول مطلب قبر مز وات سہ زندہ لاش تقریبا ام تک کروڑ خرچومت نشس پہ کت پہ ات لگ نا رز تو گز یہ گو مالدار گئی وچ مے دوزخس مز کیا تمو مالو ست کمو تمو دوزخ جنت کمو نا کی دولت چھ بر چیز کی نا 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 دولت چھ رت چیز ات فرمو اللہ تعالی چھ خیر کیا و انه لحب الخير لشدید ان ترک خیرا خیر ہم سے کہ حج کرت عمرہ کرت مسجد بنائیت اشن کنا یتیم نے کو دیت غریب نے کو دیت مسکین نے کو دیت دینی ادار چ چلن می دولت چ نہ چلن و یہ دولت کا خلص استغفر اللہ خدا نے اس نعمت دس مس ایم وات نے دوز کس اس سے فرمو زت اپ کچھ میں دوز کس من زیاد پان آ کچھ مالدار نمبر دوسرا مستورات کیا ہائے افسوس کی بات مستورات کر عرض بھی میں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ فرموک تمن برونٹ کن ساب دو ٹوک فرموک یا معاشر النساء تصدقنا اے خواتین و صدق خیرات کریو کیا کریو کیا حض فینی اریت کن اکثر اہل نار فرموک ملیو میرا جس تشریف میں وشو جہد پانتا دوز کن زنان وڑکم مہنین مقابل فقلنا بما يا رسول الله صلى الله عليه وسلم آت کیا وجہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک سرنا لانا و تک فرنا العشیرہ زبان چھتے خراب تچو لانت ونن تچو لانتان کہیں چھو پام دیون بیشو ناشکری کرن بی فرمو دون چیزن ہن محبت چھو غالب کچن آنکھ سنک محبت غالب سنک محبت غالب دل اس پیٹ بیشو پلون ہن محبت کنیوک انہا پلو اگر پراک گچھا سنی کسی کسی پتن دس اخٹر دس یہ مکلو دپ فی الحال انو بھی اخٹر آسن گس کیا سبحان اللہ دو گز کفن کا ٹکڑا ہوگا لباس تیرا فرموک انکم سترون ربکم کما ترون لیلۃ البدر صاحب سب ایمان سبحان اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کنی زن کرین مسجد شریف تعمیر کنی زن مسجد نبوی گۄڈنیُک تعمیٖر چھُ تِموٕے کوٚرمُت مُکمل مُکمل تعمیٖر لُکو دوٚپ ہیو أمۍ ہیوٚت نہٕ چنٛدٕ کٲنٛسے أمۍ ہیوٚت نہٕ چنٛدٕ اما تیٚلہِ کَتہِ اوٚنُن اَڑیو دوٚپ أمۍ آسہِ بیت المالُک پونٛسہٕ لوگمُت اَتھ کیٛازِ یہِ چھِ مےٚ بیان کَران وٲلۍ یہِ موٗدۍ نہٕ زانٛہہ یہِ موٗدۍ نہٕ یہِ چھُ بیول چلان حظ تہٕ کَتھ چھِ چِمے گویا یہِ کَرٕنۍ ییٚلہِ پِرٛژھُن چھی کٲنٛسہِ سیوٚدُے پِرٛژھُس اگر ژےٚ اِشکال چھی چِمے گویا بیت المالٕکۍ پونٛسہٕ لٲگی کَتھ کُس تانۍ آو حضرت لُکھ چھِ دَپان بیت المالٕکۍ پونٛسہٕ لٲگِتھ فرموس ٹھیٖک چھُ مےٚ اوس نہٕ یہِ وَنُن کینٛہہ مگر وَنُن پیٚیہِ کیٛاہ خۄطبہٕ دِنہِ آیہِ خۄطبہٕ دِ فرموکھ لوٗکو مسجد نبوی گٔے تعمیٖر بیت المالٕکۍ پونٛسہٕ لوگ نہٕ اَتھ کینٛہہ کیٛازِ تَتھ منٛز چھِ آسان صدقہٕ زکات خٲرات نیاز سُہ لَگہِ نہٕ مسجِدِ کینٛہہ ژھٕنمُکھ مسجد گٔے تعمیٖر البتہ مےٚ ہیوٚت نہٕ چنٛدٕ کٲنٛسہِ کیٛاہ یہِ کینٛہہ ژٕ پونٛسہٕ لوٚگ سُہ لوٚگ نہٕ ذٲتی سُہ لوٚگ نہٕ مکانَس نہٕ کینٛہہ کَتھ مسجد پاکَس سُہ لوٚگ مےٚ سورُے ذٲتی فرموکھ تَوَے ہیٚژ نہٕ مےٚ کٲنٛسہِ اَکھ رۄپَے تہِ کِہیٖنۍ یِہوٚے کیٛاہ گٔے دولتہِ عثمانی یِہوٚے کیٛاہ گٔے دولتہِ یِم چرسی اگر بَناین نا یِم ہیٚکن کُنی زٔنۍ مُشیٖد بَنٲیِتھ ہیٚکن نا أکِس جایہِ چھُ نفرا اَکھ حظ
تم بنو مسجد یا زمنن بہرحال تم دب مسجد نظر ونس کنس پٹھی بہ گوس تو ووتس توت دبن یت عید صاحب یت ہو چک میں کیا اس میں اچھی بہرحال کیا اس کات کر مغلب کرت مش عادت بس روپی 15 اسنم ہات اسنم 10 اسنم اتی پلناون تعمیرس مس ثواب روزے چلون اچھا ضروری 10 ساس اسن دندس تیلے دمو نا 5 روپی اسنس حدیث پاک میں چاڑی والی سمت مسجد بنائے تمس تی بنائے خدا تعالی جنتس مس گھر تم گے 5 سیر کت أمس دن ہاتھ روپی مگلو کسے کون کو وارے کل سمکو مس بی مسجد کے تیار حمام تی مسجد تی برنگ تی پرنگ تی سری مس تی کیا سوری ہمون ایک دبن مفتی صاحب مس کیا دبن یت مسجد ہتن میں چند کنسے ہاں یت مسجد ہتن میں صرف چون ہاتھ روپی کیا صرف چون صورتم لحاظ موجب ہس دبن میں آو دلس من اگر میں پتا ہے ایسے امس چک پانا یوت لاغن سری پونس بدي ما سوس هات كين كم موجود ام دبنا يخلاق نو كون شو دي يحي كي دولت كيا گئی دولت دولت متعلق دي سوالات کرنا دوستو خلاص چھ مے پوڑا کہ آیے کریم تو برن کنے ہت کر بو ترجمہ یو یا ایھا الذین آمنو اے ایمان والو کیا قو انفسکم واہلیکم نارا آگ بچیو پنن پان آگ بچیو بی بچیو پنن اہلیال ناری جہنم نش یہ اللہ تعالیٰ ایمان والن فرماؤن کافرن فرماؤن کہ یا الذین کفروا معلوم سب دو کہ ایمان وال اگر بچاؤن اس کوشش کرنے کے دوست کس گیس تی کیا مانے گو پرن پان بچو یو انجو مانے گو عمل صالحہ کریو نیک بنیو متقی بنیو خوف خدا انیو دل اسمس گناہ ترائیو بی بچوین پرن ایال کیا بچوین ایال کیا جس فرمو فرمو مہنیو گے جنتس زنان مڑ گے جہنمس زنان مڑ گے جنتس مہنیو گو جنتس آگ بوئے گو جنتس بھی آگ بوئے گو فرموک یتن اللہ تعالیٰ بچائیں مول موش گو جنتس تشوڑ گئے جہنمس فرموک اس لئے پنی قبرین فکر تھی کریو پنی آیال اس فکر تھی کریو برا صاحب سب کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اس پوچھو نا پن پروردگار اس پوچھو نا کیا اس تاز محبت کم سن محبت تمن نہیں آئیس تھی تلکس آئیس چی کیفیت ہی بدل آسن فرمو کہ اے صاحب صبو انکم سترون ربکم کما ترون لیلت البدر ضرور تو ضرور اچھن تے پنن پروردگار ات کا چودہ یوں زون چون اچھن کیا رکاوت چھن تپن داسن پہاڑس پر چن کھسن پنس پنس آنس مجی زون بوزن بلکی اگر دار مصرون اگر تنین دوست تپیری البتہ فین استطاع تم اللہ تغلب والا صلاتین قبل طلوع الشمس و قبل الغروب اے صاحب صبو مگر ہمت پیو کرن کیا دون نمازن پہ روش کریں امی کمانے کنو ترشیت ہے کہ نا دون نمازن بالخصوص روش قبل طلوع شمس و قبل غروب شمس کو آفتاب طلوع کو خسن آفتاب خسن برونٹ اس نماز آفتاب لوسن برونٹ اس نماز دون نمازن پہ روش کریں والفجر قسم چم سبوش نماز ہون سبوش نماز پہ روش کریں اتنے قضا گیس ہو قسم چم دگر کمیو واللہ سر اتنے دگر اتمز گیس ہو فرموک یمن دون وقتن پتمت شارحین لوک شرعت گویا فرمو کہ یس یمن دون وقتن پابندی کرے صبح سے بھی دگرس فرمو کہ تمس گس دیدار خدا وندی حاصل سوال یہ فرموک اللہ تغلب اتنا مغلوب گچو ان یک مانے گو اتنا غالب ہی ہوتے دنیا فجر اس پر کیا یس غالب نندر دگرس کیا یس غالب گندم یا دنیش کام کرو اس انشاء اللہ یمن دون نماز روش کت کت فجر است بھی یمن فجر پڑھنے تمن آس خبر بوئیو چس گرجیر باقی چھ مسجد بری نا تک خوش پہمی مز روزن نہ کیہ بو ونو محققین اس لکھمت 3% پڑھن صبح نماز جماعت اس کت مے ون تو اگر اس امتحان ہن وے شاید نہیں یتن پتین ہتم 3 نمبر اس فیل گن پاس اسی من چھو اگر سٹوڈنٹس آنے ہاتھ میں 5 نمبر یہ سنو گری کڑ رب سنا حق یل مول مول ونس چاہ منشیت سکول ول ونس چاہ منشیت رب ایک نام ہے اخر زمان کے مسلمان ہو اخر زمان کے تیا منشو دین اسلام کیا جی مسلمانوں کو مانے کو وفادار کیا یل میں سے اچھی تکیت کر بنا وفادار جوان یمش ٹوٹ رسول پاک صلی اللہ علیہ وسلم جوان یمش ٹوٹ رسول پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر جوانوں اس قربانی
مگر پروردگار سے ٹٹھ جوانس عبادت کیا فرموک معاشر کس مودانس مز یل لوکاشن اور کس مز کوٹن تائیں تے فجن تائیں نفسی نفسی عالم عاشق بدبودار اور خاشی بوج پر سانے عاشن عرش مجید سایہ سات نفر عاشن اتمز گڈن تاش امیر المومنین امیر المومنین بولن سال کا تھا تیم چھن ہت بدی بنن کی سسا اکا اکا فرموک دویمس نمبرس پٹا اس نوجوان کس خوج نہیں کی مولی صاحب نہیں کیا مفتی صاحب نہیں کیا نہ حضنا وشاب نشف عبادت اللہ سو نوجوان اس لکچار اس منزی اس عبادت اس منز لگمت کہا اتمس یود بور درجی میلیس نوجوان چیت واریا اس کرو کوشش انشاءاللہ کہ اس گیس بیٹ بیٹ بیہان گسی کہا اتمس خدا شیلیس عبادت اس منز اللہ تبارک تعالی دین ونن والیس تو بوزن والین دشونی توفیق